تعطي كيستيون كو سي ميريتي كون غاني زي ماتش. طبعا الكل في البدايه كل سعيد ان احنا رجعنا نلعب كره تاني بعد فتره توقف حوالي 5 شهور. لعبنا قدام خصم بيلعب كره دفاعيه واحنا عارفين بيلعب كره دفاعيه، وكان صعب جدا ان احنا ندخل في مباراه. والماتش اتفتح بالنسبه لنا اول ما احرزنا هدف. بعد ما احرزنا الهدف الاول في الماتش، الماتش بقى سهل والامور اتسهلت بالنسبه لنا وعرفنا نكسب المباراه. اسئله؟ اتفضل. مستر بايلر مرحبا بحضرتك وكل حضرتك. مبروك على الفوز النهارده. فيليستاسيون بور لا فيكتوار دو جوردي. جو بونس ان دي بوان بوزيتيف. على البطوله ان انا بعد فتره غياب اكثر من 151 يوم اكون قادر ان انا احقق الفوز على فريق زي ما حضرتك قلت عميد زي فريق انبي. ايضا من النقاط المهمه ان النادي الاهلي النهارده غير طريقه اللعب في اكثر من مره وختم اللقاء شفنا 4 مهاجمين كان بيهاجم بيهم مستر فايلر. التبديله المهمه جدا في اللقاء اللي مستر فايلر اتكلمنا عنه تبديله حمدي فتحي اعتقد ان هي كانت من النقاط المؤثره في اللقاء. Félicitations tout d'abord de gagner après 151 jours de repos. C'est réussi. On a vu, vous avez fait un très grand match. On a surtout vos avis sur le système de jeu et le remplacement que vous avez fait de Hamdi Fatri qui a changé complètement le jeu que l'a donné à vos victoires. Parlez-nous de ce remplacement que vous avez fait. Pour moi, c'était d'abord tout important que Hamdi Fatri a rejoué parce qu'il était quand même longtemps blessé. C'est un très bon joueur. Je suis très content pour lui-même, d'Aporto, qu'il a maintenant enfin rejoué. Mais je ne peux pas vous confirmer que le jeu a totalement changé quand il est rentré. Moi, je pense aussi, avant son entrée, on a dominé le jeu. Ce n'était pas si facile au début, c'est clair. L'adversaire, il va tout essayer pour ne pas encaisser un but. Mais moi, je dois dire que je suis content avec toute l'équipe. السؤال كان احنا طبعا سعداء ان شفنا اللاعب بعد 151 يوم من طفات التوقف ولعبت بطريقه يعني مختلفه، وشفنا التغييره بتاعت حمدي فتحي غيرت شكل الماتش وتسببت في الفوز. اتكلمنا عن التغييره دي. فبيرد بيقول اول حاجه انا طبعا سعيد ان احنا رجعنا نلعب تاني، بس طبعا لا حمدي فتحي لعيب مهم بالنسبه لي وبقاله فتره غايب بسبب الاصابه، وانا كان مهم بالنسبه لي ان هو يلعب ان هو يشارك، وطبعا كان مشاركته كانت فعاله بالنسبه لنا وكان ليه دور مؤثر. بس اعتقد ان هو حتى قبل ما احنا كنا متسيدين اللقاء واهدرنا فرص، مش معنى ان احنا ما سجلناش ان احنا كنا بعيد عن المباراه، احنا كنا جوه المباراه. هو المصادفه لما حمدي فتحي نزل احنا سجلنا وتقدمنا في النتيجه، بس احنا من اول ماتش احنا يعني راكبين الجيم وفنيا، واعتقد الفريق التاني ملوش فرص خالص. اتفضل. تتعامل مستر فايلر مع غياب رمضان صبحي بعد رحيله عن النادي الاهلي واصابه حسين الشحات Vous avez préparé pour les deux ailiers, surtout après la disparition de Ramadan qui va partir et la blessure d'Hassan Shahid. Et surtout, vous avez préparé sur les deux ailiers et préparé les Coupes d'Afrique que vous avez joué. Et quoi, et surtout avec la suspension de Kahraba au championnat qui ne va pas jouer. Vous me connaissez maintenant, hein, je ne parle jamais des joueurs qui ne sont pas là. Hein, je parle tout le temps des joueurs qui sont là. Je ne peux pas vous confirmer que Zobi va nous quitter, ça je ne sais pas. Peut-être il va nous quitter, mais je parle tout le temps des joueurs qui sont là, parce que ça c'est la seule chose qui compte pour moi. السؤال بالنسبه لغياب رمضان صبحي وغياب حسين الشحات عشان العمليه اللي عاملها والكهرباء ما بيلعبش في الدوري، ازاي هتقدر تعد ماتشات بطوله افريقيا؟ الاجابه بيقول تاني، انتوا عارفين طبعي دلوقتي بقى لي كذا شهر معاكم، انا ببص دايما اللعيبه اللي عندي، ما ببصش اللعيبه اللي غايبه، دايما بحضر نفسي من خلال المعطيات اللي عندي، ما ببصش ايه اللي غايب عندي، فانا هشتغل مع اللعيبه الموجوده. سلام. اوكي ميرسي. الاجابه النموذجيه اه سؤال يعني